إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. من يطع الله ورسوله فقد رشد وقد اهتدى، ومن يعص الله ورسوله فقد ضل وغوى. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال النبي صلى الله عليه وسلم: إن الله حرم عليكم حقوق الأمهات ووداع البنات ومنعوها وكره لكم كثرة القيل وقال وكثرة السؤال وإضاعة المال. متفق عليه. حمد و ثنا، ڪبريائي، عظمت، وڏائي رب ڪريم کي جوڳا آهي، جيڪو ڪل ڪائنات جو اڪيلو خالق و مالڪ آهي. بي حساب لا تعداد درود و سلام آقاء دو جهان محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جن جي نام نامي ذات گرامي تي. معزز سامعين، برادران اسلام، واجب الاحترام دوستو، بزرگو، الله سبحانه وتعالي ايمان واري جي لاء هر اها شيء حرام ۽ ناپسند ڪئي آهي، جنهن جي واپرائڻ جي ڪري جسماني، اخلاقي، معاشرتي هر معاملي ۾ کيس نقصان ٿو ٿئي ۽ الله تعالي هر اها شيء حلال قرار ڏني، جائز اسان جي لاء ڪئي، جيڪا اسان کي جسماني طور تي به فائدو ڏي، ذهني طور تي به فائدو ڏي، اخلاقي طور تي به فائدو هجي، معاشرتي طور تي به فائدو هجي، يعني ڪه دنيا ۽ آخرت جي ان ۾ ڀلائي هجي. هر پيغمبر، هر رسول، هر نبي به ان ڳالهه تي زور ڏنو. هن حديث ۾ نبي اڪرم صلي الله عليه وسلم جن ڇهن شين جو ذڪر ڪيو، ڇهه شيون. پهريون ٽي شيون جن لاء فرمائين ته حرام آهن توهان جي لاء. پوء وري پاڻ ڪريمن فرمايو ته ٽي شيون الله کي نه پسند آهن. اڄ جيڪو منهنجو موضوع به اهو آهي ته اهي ڪهڙيون شيون آهن جن جي ڪري جيڪي الله کي ناپسند آهن اهي عمل آهن. انسان کي پنهنجي مرضي مطابق عمل ڪرڻ جي ڪا به اجازت ڪانهي ڪا. الله پاڪ جنهن شيء جي ڪرڻ جو حڪم ڏنو ان کي تي عمل ڪبو، جنهن شيء کان منع ڪئي ان کان رڪجي وڃبو. اهو ئي دين آ، اهو ئي ايمان آ، اها ئي شريعت آ، اهو ئي اسلام آ، اها ئي هڪڙي مؤمن جي عادت آ. کوڙ ساريون شيون هيون جيڪي اسلام کان اڳي انسان واپرائيندا ها. مثلاً شراب نوشي ڪندا ها جيڪو عام شراب جيئن پاڻي پاڻ پيئون يا شوق ۾ بوتل پيئون، شربت پيئون، ٿاڌل پيئون. عربن ۾ اهل قريش ۾ مڪي وارن ۾ اسلام کان پهرين اهي شيون جائز هيون ڇو جو هنن کي خبر ئي نه هئي. حقيقت ۾ جنهن وقت کان وٺي انسان جو وجود ٿيو آهي، سيدنا آدم عليه الصلوة والسلام کان وٺي قيامت جي ڏينهن تائين جيڪي به انسان ايندا يا جنات ايندي، انهن جي لئه حلال ۽ حرام شيء جو فيصلو پهرين ڏينهن کان ئي ٿي ويو آهي. شراب حلال ته ڪونه هو، جائز ته ڪونه هو، پر جيسين دين نه پهتو، جيسين هدايت ڪانه ملي، تيسين اهي شيون استعمال ڪندا ها. جڏهن پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن قرآن مجيد جي آيت پڙهي ڪري ٻڌائي، انما الخمر والميسر والانصاب والازلام رجس من عمل الشيطان، ايمان وارؤ! بيشڪ شراب نوشي، جوا رهڻ، تير اندازي ڪرڻ، شرطن تي شرطون رکڻ توهان لاء حرام آهن. صحابه ڪرام ان تي عمل ڪيو. صحابي ٿو فرمائي ته جنهن ڏينهن شراب حرام ٿيو، اعلان ٿيو، مڪي جون بازارون ان شراب کي جيڪي مٽ ۽ دلا هنن ڀڳا، جن ڊمن ۾، جن مٽن ۾، جن دلن ۾ شراب ٺهيل هو ۽ پيئندا ها، صحابه ڪرام جذبات ۾ اچي ڪري انهن مٽن ۽ دلن کي ڀڳو. ايترو شراب هو جو مڪي جون بازارون جيئن پاڻي مينهن ۾ وهنديون آهن ائين وهي هليون. هوڏانهن حڪم آيو. صحابه عمل ڪري ڏيکاريو، ان کي چئبو اهي اطاعت الله جي ۽ رسول جي. الله حڪم صادر فرمايو، الله جي نبي صحابه کي ٻڌايو ته الله هن شيء کي حرام قرار ڏئي ڇڏيو آهي، اها شيء حرام ٿي وئي، آخر تڪ ان کي قريب به نه ويا، ان کي چئبو آهي ايمان. اهڙي نموني سان وري جوا جو معاملو، جوا به عام هوندي هئي، گهوڙا ڊوڙائيندا ها. پوء جنهن جو گهوڙو اڳتي نڪري ويو، ان کي وڏي رقم ملندي، جنهن جو پوئتي رهجي ويو، هو هارائي ويو. جيئن اڄڪلهه ٿيندو آ، جيئن پتو آ يا ڇڪو آ، مسلمان سڏائي ڪري جوا تي ويهندو آ. اڄڪلهه ته ڪرڪيٽ جي ميچن تي به سٽي بازي شروع آ. کپي ويهن ٿا، صبح کان وٺي شام تائين سڪن پيا، بک تي اڃ تي ويٺا آهن. ڪئين گهر ڪنگال ٿي ويا، تباهه ٿي ويا، ماڻهن گهر کپائي ڇڏيا، پلاٽ کپائي ڇڏيا، بزنس ڪاروبار تباهه ٿي ويو ان جوا جي ڪري. هي به ائين ڪندا ها ته بابا هي تير آئون لڳايان ٿو، هتان کان وٺي هن ديوار تائين منهنجو تير پهتو. جيئن چوندا آهن بابا هي بال اڇلي ٿو، جي ڇڪو ٿيو ته هيتري رقم، چونڪو ٿيو ته هيتري رقم. اڳ ۾ ائين ڪندا ها جو تير اڇليندا ها، بابا تير فلاڻي جڳهه تي لڳو نشاني تي، توکي هيتري رقم ڏيڻي پوندي. ازلام، انصاب، بت پرستي ۽ تير اندازي شرطن تي قرآن مجيد فرمائي ٿو حرام آ، جڏهن حرام ٿي ته صحابه ڪرام تير اندازي ختم ڪري ڇڏي، پوء تير اندازي صرف ان لاء ڪندا ها تاڪه جهاد ۾ تير هلائڻ سکجي، جهاد خاطر نيت اها هوندي هئي پر ان ۾ نه ڪو شرط نه ٻي ڳالهه، جي ايمان آندو هو ته انهن آندو هو ۽ اطاعت به انهن آندي هئي انهن ڪئي هئي، تڏهن حڪم ٿيو ته قيامت جي ڏينهن تائين جيڪو فيصلو ٿي چڪو آهي شريعت جو ان تي عمل ڪرڻو آهي، جيڪي شيون حرام ٿيون انهن پنهنجي لاء حرام قرار ڏئي ڇڏيون، جن شين جو حڪم ٿيو ته هي ڪيو انهن ڪري ڏيکاريو. الله اڪبر پاڻ ڪريمن فرمايو ته ان حديث ۾ فرمايو ان الله حرم عليڪم عقوق الامهات پهرين ٽي ڳالهيون فرمائين ته توهان تي ماء پيء جي نافرماني حرام آهي. نمبر هڪ. وري ٻيو فرمايائون ووضاع البنات ۽ ٻيو حڪم ته نياڻين کي زنده درگور ڪرڻ، پورڻ، اهو به توهان تي حرام آهي. ٽين ڳالهه ومنع امهات روڪڻ نيڪي جي ڪم کان، ڪنهن کي خير خيرات کان روڪڻ يا ڪو ڪنهن سان ڀلائي ٿو ڪري ته ان جي ڀلائي کي روڪڻ. دشمني ۾ اچي ڪري يا ڪنهن جو ڪم روڪڻ، ڪنهن جو رستو روڪڻ، ڪنهن جو علائقي ۾ زبردستي ان کي منع ڪرڻ، ڏاڍ ڏيکارڻ. يا ڪنهن مسڪين جي مٿان توهين خرچ پيا ڪيو، انهي خرچ کي روڪرائڻ دشمني جي بنا تي، جنهن جو شريعت سان ڪو تعلق نه هجي، پاڻ ڪريمن فرمايو ته اهو به توهان جي مٿان حرام آهي، جو ڪنهن سان توهين زيادتي ڪيو. ها، دين ۾ اهو آهي ته هڪڙو ماڻهو باغي آهي الله جو، نافرمان آهي، الله تي ايمان نه ٿو آڻي، مخالفت پيو ڪري دين جي، شريعت جي، اهڙي باغي ماڻهو جي توهان رستا روڪ ڪري سگهو ٿا ته بابا اهو ماڻهو اچي ڪري اسان جي علائقي ۾ الله وارن کي روڪيندو، مسجدن جي مخالفت ڪندو، دين جي مخالفت ڪندو، ان ماڻهو تي توهان انهي جو رستو روڪ ڪيو، اهو آهي نيت تي مبني، ان جو توهان کي اجر ملندو، هي حڪم به آهي. ته برائي کي توهان هٿ سان روڪيو، نه ٿ طاقت ته زبان سان روڪيو، نه ٿو طاقت ته دل ۾ برو سمجهو، گهٽ ۾ گهٽ ايمان اهو آهي، معنيٰ ان دين جي مخالفت سان گڏجي ڪونهي هلڻو، ان جي مخالفت ڪيو نه ته گڏ نه هلو ان کان پري رهو، پر جيڪو شخص ان کان سوا. ذاتي طور تي ڪنهن سان دشمني ٿو ڪري، ڪنهن کي ڏيڻ وٺڻ روڪي ٿو يا ڪنهن سان خوامخواه ڪنهن معاملي جي ڪري ان سان زيادتي ٿو ڪري انهي منع. وهاب جو معنيٰ ته ضرورت هن کي ڪانه هئي پر هن ورتو. اڄڪلهه جيئن ماڻهو عام طور تي. جيڪڏهن پئسن جي هنن کي ضرورت به ڪانهي، هن وٽ آهي به الله جو ڪافي ڏنل، پر هن جي عادت آ هن کان وٺڻ، هن کان وٺڻ، هن کان وٺڻ. ان سوچ ۾ هوندا ته ڪٿي ٿو خير ٿئي ته مون کي ملي. حقدار رهجي وڃي ۽ ناحق جنهن جو حق نه هجي اهو وٺي. پاڻ ڪريم فرمايو ته الله اهو به ايمان وارن جي لاء حرام قرار ڏنو آهي. ٽي ڳالهيون اهي ٿي ويون. هاڻ ٽي ڳالهيون ٻيون ڪهڙيون آهن جيڪي الله کي ناپسند آهن، جيڪو موضوع آهي هن بيان جو. پاڻ ڪريم فرمايو ان الله حرم عليڪم عقوق الامهات ووضع البنات ومنع امهات وڪره لڪم قيل وقال وڪثرت السوال واضاعت المال. پاڻ ڪريمن فرمايو ته الله سبحانه وتعاليٰ کي ٽي شيون ناپسند آهن. سائين ڪهڙيون ناپسند؟ پاڻ ڪريمن فرمايو قيل وقال، اها ڳالهه الله کي ناپسند آ جو ڪنهن ڳالهه ڪئي تو اها ڳالهه ٻئي تائين پهچائي، معنيٰ جهڳڙو پاڻ ۾ ڪرائي. اهڙي ڳالهه جيڪا پهچائڻي ڪانه هئي، جنهن کي عام لفظن ۾ پاڻ چغلي چوندا آهيون، يا ڪنهن جي جهڳڙي کي اڳتي وڌائڻ، ٻن کي پاڻ ۾ وڙهائڻ، قيل وقال، هن هيئن چيو، هن هيئن چيو، تو هيئن چيو، هن جي خبر هن تائين پهچائڻ، هن جي خبر هن تائين پهچائڻ، تنهنڪري فرمايو ويو، الفتنة اشد من القتل، جيڪو فتنو آهي سو قتل کان به وڌيڪ خطرناڪ آهي. الله کي ناپسند آهي. اسان ۾ اها خاص ڳالهه آهي ته ٻه ماڻهو پاڻ ۾ مخالف آهن. هاڻي هڪ ٻئي جي خلاف ڪنهن ڳالهه ڪئي، اتان آهستي آهستي اٿيو. اهڙي شرارتي قسم جا ماڻهو آهن، اهي اک ۾ ڪندا ڪيو ۽ ڪوشش ڪري انهن کي پنهنجي ڪچهري کان پري رکو ۽ هڪڙي ڳالهه ياد رکجو ته جيڪو شخص ٻئي جي خبر کڻي توهان وٽ آيو آ، يقين ڪيو ان جي گلا ڪري توهان کي خوش پيو ڪري، توهين خوش پيا ٿيو، واه واه ڏي ڏي خبر، ڪهڙي خبر ڪئين، ها واه هي خبر ڪئين، ها پوء هن جون گلائون ٻڌندو، هن جا عيب ٻڌندو پوء خوش ٿيندو، ياد رکجو اوهان جون خبرون، اوهان جا عيب اهو ساڳيو ماڻهو وري ان کي وڃي ٻڌائيندو، ڇو ته هو عادت کان مجبور آ. هن جو ڪم آ ٻن ماڻهن کي پاڻ ۾ وڙهائڻ، فساد ۽ فتنو ڪرڻ. اوهان کي معلوم آ ته شيطان جڏهن شام جي ٽيم تي پنهنجي مجلس ڪندو آ، ان مجلس ۾ ڪرسي وڏو شيطان لڳائي ڪري جنهن جو نالو ابليس آ ويهندو آ. پوء ننڍا شيطانگڙا، ننڍڙا ننڍڙا جيڪي شيطان اهي قطارون ڪري ويٺا هوندا آهن لائين ۾. تن ۾ عهدا ورهايل آهن. ڪو مشير آ ته ڪو وزير آ. هن جي به وڏي ڪابينا آهي شيطان جي، گهٽ ٿوري آ. جو ڪو ڪائنات ۾ سڀ کان وڌيڪ انسان جو دشمن آ. الله پاڪ خود فرمايو، ان جو نظام ته وڏو رکيل آ نه سائين. هن جا پنهنجا مشير، پنهنجا وزير، پنهنجي ڪابينا رکيل آ باقاعدي. جيئن اسيمبلي هال ۾ مجلس ٿيندي آ، پوء هڪ ٻئي جا ڪم به تو ڪهڙو ڪم ڪيو، تو وزير ڪهڙو ڪم ڪيو، تو مشير ڪهڙو ڪم ڪيو ته شيطان شام جو سڀني جي حاضري وٺندو آ، ٻڌ بابا اڄ تو ڪهڙو ڪارنامو ڪيو؟ چيسين مون اڄ ڪنهن ماڻهوء کان غلط ڪم، برو ڪم ڪرايو. چي تو ڪجهه ڪونه ڪيو. ابا ڏي خبر تو ڇا؟ چيسين هن ماڻهو شراب پيئندو ڪونه هو، مولائي مولوي ماڻهو هو. ان سان ڳالهه سان واسطو ڪونه اٿس. مون هن کي شراب پياري ڇڏيو. چيس، تو به ڪجهه ڪونه ڪيو. ابا چيس، تو ڇا ڪيو؟ چيس، هي ماڻهو حرام جي ويجهو ئي ڪونه هوندو، حرام کارايومانس. چيس، تو به ڪجهه ڪونه ڪيو. چيس، ابا تو ڇا ڪيو؟ چيس، هي چوري ڪندو ئي ڪونه هو، هن کان مون چوري ڪرائي. چيس، تو به ڪجهه ڪونه ڪيو. هڪڙو ماڻهو اٿي بيهندو، جيڪو شيطانڙو هڪڙو اٿي بيهندو، اهو چوندو، سائين مون هڪڙو ڪم ڪيو. چيس، ڪهڙو ڪم ڪيائي؟ ڪي مون زال مڙسن ۾ پاڻ ۾ جهيڙو ڪرائي وڌو، چيائين دستار اڄ تنهنجي مٿي ۾ ٿا هجون، تون ڪمائي وئين، تو وڏو ڪم ڪيو، تو ٻن کي وڙهايو، پر ٻن کي وڙهائڻ کان به بهتر ڪيئي جو زال مڙس کي وڙهائي، انهن جي پاڻ ۾ تو نفرت پيدا ڪئي آ، هاڻي نسل وڙهندا رهندا. هاڻ نسل وڙهندا رهندا. هي زال مڙس پاڻ ۾ وڙهيا، نتيجي ۾ هي گهر واري کي ڏيندو طلاق، ان کان بعد منهنجا سالا، پوء ان جا ڀيڻايو، پوء هي جا مٽ، پوء ان جا مائٽ، ان کان بعد ۾ رشتيداريون، هي ڳوٺن جا ڳوٺ وڙهي پوندا. تو وڏو ڪم ڪيو آ، هلي آ توکي ڀاڪر پايان. هن کي پاڻ گڏ ڪرسي تي ويهاريندو آ ته شيطان کي سڀ کان وڌيڪ پسنديده اهو ماڻهو آ جيڪو اهو شيطان آ، اهو جن آ جيڪو ٻن کي پاڻ ۾ وڙهائي ٿو. الله فرمائي ٿو ته سڀ کان وڌيڪ نفرت وارو اهو ماڻهو آ جيڪو ٻن کي پاڻ ۾ جهيڙو ڪرائي وڙهائي. ته پاڻ ڪريمن فرمايو ته خبردار ٿيو، هن جي ڳالهه هن تائين نه پهچايو. فتني جو انديشو آ. پوء رسول ڪريم فرمايو ته جيڪر ڪوڙي کي پرکڻ چاهيو ٿا ته هي ڪوڙو آ، ڪوڙي جي سڃاڻپ اها آهي جو ڪوڙي خبر کڻي ٻئي تائين پهچائي، ڪوڙي خبر کڻي ٻئي تائين پهچائي، هن پاڻ ڪوڙ ڪونه ڳالهايو، ياد رکجو، سمجهو ڳالهه کي. هن ڪوڙ پاڻ ڪونه ڪيو هو، پر هن ڪوڙي خبر ٻڌائي. اها خبر ٻئي تائين، ٻئي کان ٽئين تائين، ٽئين کان چوٿين تائين، ڳوٺ تائين، شهر تائين، ضلعي تائين، صوبي تائين. پوء فيس بڪ جو وقت آهي هينئر ته سائين وقت هت هڪڙو ڪوڙ هڻ فيس بڪ تي ڏئي ڇڏين، فيس بڪ پوري دنيا ۾ پيو هلي. هڪڙي جيڪو آهي سو ڪا به ڪوڙي ڳالهه هلائي ڇڏين، ڪنهن تي الزام لڳي ويو، ان کان بعد ۾ هو ويچارو بدنام ٿي ويو. رسول ڪريم فرمايو ته ڪوڙي ماڻهوء جي سڃاڻپ اها آهي ته ڪوڙي خبر کي هو هلائيندو رهي. رسول ڪريم فرمايو ته اهو پاڻ وڏي ۾ وڏو ڪوڙو آهي، ڇو ته هن تحقيق ئي ڪانه ڪئي آهي. ٻيو ته هن کي تحقيق جي ضرورت به ڪهڙي هئي؟ معاملو ٻئي ڳوٺ ۾ ٿيو، معاملو ٻئي جو، خبر ٻئي جي، هي خبر کڻي پيو هلي، هن کي ڪهڙو لاچار هو؟ تڏهن پاڻ فرمايو ته قيل و قال، الله کي اهي شيون ناپسند آهن ته هن جي خبر هن کي، هن جي خبر هن کي، پاڻ ۾ نه وڙهايو، سلوڪ ڪيو. تڏهن فرمايائين ولا تلمزو انفسڪم ولا تنابزو بالالقاب. بئس الاسم الفسوق بعد الايمان. الله جي قرآن فرمايو خبردار ٿيو ولا يغتب بعضڪم بعضا، خبردار ٿيو ڪير ڪنهن جي غيبت نه ڪري، گلا نه ڪري، هڪ ٻئي جي خلاف الزام تراشون نه ڪيو، پاڻ ۾ جهڳڙا جهيڙا نه ڪيو. ايحب احدڪم ان ياڪل لحم اخيه ميتا فڪرهتموه، ڀلا توهان مان ڪو چاهي ٿو ته مئل ڀاء جو گوشت کائي؟ فڪرهتموه، توهان ناپسند ڪندو، توهان کي نفرت ايندي جو حرام ڪا شيء کائو. خبردار ٿيو، هڪ ٻئي جي گلا ڪرڻ، غيبت ڪرڻ، هڪ ٻئي جي خلاف چغليون کائڻ، ٻن کي پاڻ ۾ ورهائڻ، ياد رکجو، مئل ڀاء جو گوشت کائڻو آ، ان ڪري ان شيء کان پري رهو، پاسيرا رهو. ڇا جي ڪري جو توهان کي اها الله وٽ ناپسند شيء آهي. ڪريه لڪم قيل وقال وڪثرت السؤال، رسول ڪريم فرمايو ته ٻيو الله کي ناپسند اهو معاملو آهي جو توهين گهڻي ۾ گهڻا سوال ڪيو. ڪيئن؟ ڪنهن عالم توهان کي مسئلو سمجهايو، وري هڪ سوال ڪيو سمجهڻ لاء سمجهي ويو، ٻيو سوال ان لاء ڪيو تاڪه پبلڪ ٻڌي ته آئون وڏو هوشيار آهيان. اڪثر ماڻهن جي عادت آ. مولوي صاحب خطبو ڪري پورو ڪيو. سائين مولوي صاحب سوال جو جواب ڏيو. ابا ڪهڙو؟ چي حضرت آدم جو ۽ بي بي حوا جو نڪاح ڪنهن پڙهيو هو؟ مولوي صاحب کي هاڻ موجڙو مولوي نه ڪو حضرت آدم جي نڪاح ۾ شريڪ ٿيو. حضرت آدم پهريون انسان. ڪئين هزارين سال گذري ويا هاڻ مون کي ڪهڙي خبر ته آدم جو نڪاح. اها خبر آهي ته حضرت آدم عليه الصلوة والسلام کي الله پيدا ڪيو. وري آدم عليه الصلوة والسلام جي گهر واري کي ضلع الايسر کاٻي پاسراڙي مان پيدا ڪيائين. الله فرمايو، مسڪن انت وزوجک الجنت، تون ۽ آدم، تون گهر واري ۽ ٽئي پاڻ ۾ ٻئي جنت ۾ رهو، جنت ۾ جو شيء کائو پيئو، پر هن وڻ جي ويجهو نه وڃجو. اها خبر آ. نڪاح لا نه ڪو اتي مولوي هئا، حضرت آدم کان اڳ ۾ جو نڪاح پڙهائين ها. نه ڪوئي وڪيل هئا، نه ڪو مشير آ. سائين نڪاح جي لاء هڪڙو مولوي کپي. ابا ايجاب پڇڻ جي لاء هڪ ٻه گواهه کپن ۽ ٽيو وري وڪيل به هجي. ٽي ماڻهو اهي، چوٿون مولوي. آدم پهريون انسان ته نه ڪو اڳ ۾ مولوي هو نه ڪو وڪيل هو ته ڪير نڪاح مل هجي ها. هڪڙي جاهل وري چيو ته الله سائين پاڻ پڙهايو جاوي تو صحيح جواب ڏنو. نڪاح جي ڳالهه ئي ڪانهي. الله فرمائي ته آدم تون ۽ حوا رهو گڏ پاڻ ۾. پوء جڏهن اولاد آيو ته سلسلو نڪاح جو شروع ٿيو. سائين مولوي کي قابو ڪيم نه. الا مولوي کي ڪجهه ڪونه آيو. اهو ته علم اسان وٽ بابا اهڙا سوال مولوي سڪ آهي. ابا ٻيو سوال مولوي صاحب ٻئي سوال جو جواب ڏي. ها جي مولوي صاحب. ابا ان مائي جو نالو مولوي صاحب ٻڌاء. ابا ڪهڙو؟ پاڻ پيء به نبي، پٽ به نبي، مڙس به نبي، ڀاء به نبي. هاڻ سائين مولوي هاڻ 1500 1400 سال 1441 سال جو مولوي ڄاول ان کي ڪهڙي خبر ته سائين اڳي نبي ابا پيء به نبي هجيس ابا پٽ ها حضرت يوسف ته ڪونه هو ابا ان جو يعقوب پيء هو يوسف پٽ هو ابا ان جو مائي جو ڀاء به هجي نبي. ابا مولوي منجهي ويو ابا ڏٺئي مولوي کي منجهايم واه سائين واه وڏو تو وٽ علم آ. ڪثرت سوال، ضرورت ڪانهي سوال ڪرڻ جي پر هن کي علم چمڪائڻ هو، ٽائيم پنهنجو به خراب ڪيائين، مولوي کي به ڏٺو ڪيائين، پاڻ به ڏٺو ٿيو، ان جو سوال سان ڪو تعلق ئي ڪونه هو، پر هن کي ٻڌائڻ ته مون وٽ علم آهي. معنيٰ هڪ ته عالم جي بي عزتي ڪجي، ان کي تنگ ڪجي، ان کي پريشان ڪجي، حالانڪه انهن سوالن جو دين سان تعلق ئي ڪونهي. نه ڪو سوال ٿي نه سگها اهي قبر ۾، نه ڪو حشر ۾، نه ڪوئي ضرورت آ انهن سوالن جي. اوهان کي خبر آ ته سڀ کان وڌيڪ جيڪڏهن پريشان ٿي قوم ۽ سوالن گهڻن جي ڪري برباد ٿي اها ئي بني اسرائيل جي قوم. ڪيئن ٿيو؟ قرآن مجيد ۾ الله تعالي سورة بقره جو ذڪر فرمايو. بقره چئبو آ ڍڳي کي، ڳئون کي. اردو ۾ گائي، سمجهو نه، ڍڳي، نالو ئي الله تعاليٰ رکيو ان سورت جو سورة البقره. ابا ڍڳي نالو، ڳئون نالو ڇو ٿيو سورة البقره تي، سبب ڇا آهي؟ ۽ پهرين سورت آهي قرآن شريف جي اڍائي سيپارن تي مشتمل سڀ کان وڏي سورت سورة البقره آهي. بني اسرائيلن ۾ هڪڙو ماڻهو قتل ٿي ويو. ڀائٽي قتل ڪيو چاچي کي ٺيڪ آ. حضرت موسيٰ عليه الصلوة والسلام وٽ قوم وارا آيا بني اسرائيلي گهڻن سوالن کان بچجو اهو مثال پيو ڏيانو. چوڻ لڳا موسيٰ الله کان دعا گهر ته خبر پئي ته اسان جي ماڻهو کي ڪنهن قتل ڪيو آ. حضرت موسيٰ چيو ته پاڻ ڳولا ڪيو، ڪنهن سان جي دشمني هئي ڇا؟ نه بابا، اسين ڇا لاء ڳولا ڪيو، تون نه پي ڇا جو آهين؟ دعا گهر نه، الله سائين توکي پاڻهي جبريل جي ذريعي ٻڌائيندو ته هن ماڻهو کي هن قتل ڪيو آهي ۽ تون ٿو چئين ته آئون نبي آهيان. حضرت موسيٰ عليه الصلوة والسلام چيو ته ڳولا ڪيو، خبر پئجي ويندي نه ڪنهن قتل ڪيو آهي. نه نه، اسان اها ڳالهه ڪونه، اسان کي تون ٻڌاء. فادع لنا ربک. پنهنجي رب کان دعا گهري اسان کي ٻڌاء، پوء اسين مڃيون. الله اڪبر حضرت موسيٰ عليه الصلوة والسلام دعا گهري الله هن جو قتل ٿي ويو آهي، هاڻي مهرباني مالڪ ٿئي خبر پوي ته هن ڪنهن قتل ڪيو. الله پاڪ فرمايو ته ڍڳي کي ڪهن، ان گوشت جو ٽڪڙو ان کي هڻو ميت کي، اهو ڳالهائيندو ٻڌائيندو مون کي ڪنهن ماريو آ، ان کان پوء اهو وري مري ويندو. هاڻي موت ته هن کي واقع ٿي ويو آ، ٽائيم ته هن جو مڪمل ٿي ويو، پر اهو الله جو امر آ ته هن کي ڀلا هنن زور به ٿيو آ ته الله ته مالڪ آ نه، ته ماري به جياري به هو، پر ذريعو ڪهڙو ڪم آ ته ڍڳي جي گوشت جو ٽڪڙو هن کي هڻن، اهو ڳالهائيندو، ان کان بعد مري ويندو. ٺيڪ. حضرت موسيٰ عليه الصلوة والسلام چيو ته ڍڳي جو ڪوهو، ان جو ٽڪرو هن کي هڻو، ڳالهائيندو. اڇا. چيو موسيٰ اسان سان مذاق ٿو ڪرين؟ حضرت موسيٰ چيو ته آئون جاهل ٿوري آهيان توهان سان مذاق ڪندس. معنيٰ مذاق ڪرڻ به جاهل جو ڪم آهي، حد کان مٿي. موسيٰ عليه السلام فرمايو توهان مون کي جاهل سمجهو ها، آئون نبي آهيان نبي. توهان مون کان سوال ڪيو، مون الله کان سوال ڪيو، الله مون کي جواب ڏنو ته ڍڳي جو جو گوشت آ ان جو ٽڪڙو ان جنازي کي هڻو ميت کي، ميت ڳالهائيندو. توهان مون کان سوال ڪهڙو پيا ڪيو تون ڀوڳ پيو ڪرين. آئون مذاق ڪونه ڪندو آهيان، نبي مزاحيه نه هوندا آهن، نبي حقيقت ٻڌائيندا آهن. چوڻ لڳا سائين ٺيڪ آ. اها ڳالهه تسليم ڪئي سون پر معلوم ڪونه ٿيو ڍڳي ڪهڙي هجي. ڍڳي ڪنواري هجي يا ڦرڙن واري هجي يا ڦر هجنس يا ڦنڊي هجي. حضرت موسيٰ عليه السلام فرمايو نه ننڍي عمر جي هجي نه وڏي هجي، ڍڳي درمياني هجي. سوال ڪندا وڃن پيا ڦاسندا پيا وڃن. چوڻ لڳا، سائين ٺيڪ آ پر اهو ته ٻڌاء ته ڍڳي ڀلا هر ڪاهيندڙ هجي يا هر نه ڪاهيندڙ هجي؟ لا ذلول تثيل الارض ولا تسقي الحرث مسلمة لا شية فيها. حضرت موسيٰ ڪليم الله چيو، جيئن سوال ڪندو تيئن ڦاسندو. ڍڳي هر رڪائيندڙ نه هجي، نه پاڻي پياريندڙ هجي، نار ۾ نه وهندڙ هجي، نه هر رڪائيندڙ ٻني ۾ هجي. اهڙي ڍڳي. هان. ڀلا موسيٰ ٻڌاء ڍڳي جو رنگ ڪهڙو هجي؟ موسيٰ ڪليم الله فرمايو، الله مون کان پڇن ٿا رنگ ڪهڙو هجي؟ فاقع لونها تسر الناظرين، فرمائين ڍڳي ايڏي رنگ جي هجي، فاقع لونها، ان جو رنگ هجي جيڪو ماڻهو کي پرڪشش رنگ هجي، پاڻ ڏي جاذب ڪري، تسر الناظرين، نظرن کي وڌيڪ پسند هجي، جو ڏسي ان رنگ کي خوش ٿي پئي، هيڏي رنگ جي هجي. هاڻ سائين هليا ڍڳي ڳولڻ. گهڻا سوال نه ڪن ها، ڍڳي کي ڪوهي هڻن ها، ٽڪرو ڪم ٿي وڃي ها. ڍڳي اتي پري جي ويجهي اوطاق ۾ ٻڌل هجي ها، پاڙي ۾، گهر ۾. پر هنن سوال گهڻا ڪيا. الله اڪبر هلندا رهيا، هلندا رهيا، هاڻي ڍڳي پيا ڳولين تاڪه ميت کي زنده ڪن. وڃن پيا، وڃن پيا، رستو وڃي بابا ڍڳي ڳوليو. آ جيٿي پهچن وري پڇيا ابا ڏي خبر هن ڍڳي جي، چي بابا ڍڳي هر رکائيندي آ، اها ڪم جي ڪانهي. ابا ڏي خبر هي ڍڳي اسان کي هي ڇا ڪندي آ؟ چي بابا اهو سائين ڍڳي جيڪا سا نار ۾ وهندي آ، جي اها به ڪانهي ڪا. الله جهلي ڇڏيو، ڇو جو پاڻ سوالن ۾ ڦاٿا، الله روڪي ڇڏيو انهن کي. ابا هن ڍڳي جي خبر ڏي. ابا اها ڍڳي اسان جي اڃا ڦنڊي آ، ها ننڍي آ، اها به ڪانه کپي. ابا هن ڍڳي جي خبر ڏي. چي بابا اها پوڙهي ڍڳي آ، جي اها به ڪم جي ڪانهي. ٺيڪ آ. نيٺ وڃن پيا ڳولا ڪندا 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 وري سڀ وصفون هجن. ابا ڍڳي کي جيڪو آ، بابا هي ته بگي ڍڳي آ، اڇي رنگ جي آ، اها به ڪم جي ناهي. ها ڍڳي ڦڪي کپي. ڏسن پيا ته هڪڙي پري کان جو هڪڙو ماڻهو آ ڌنار آ، جيڪو ڍڳي چاري پيو ڏاڍي شوق سان. ڀائو ٻيلي اها ڍڳي سمجهون ٿا ته جيڪو حڪم ٿيو آ ان مطابق آ. ويا وڃي رسيا ان کي، چيائين بابا تون ڪير مڙس آهين؟ هن تعارف ڪرايو. ابا ڍڳي تنهنجي آ؟ چيائين ها. ابا هي هر بر؟ چيائين هر ڪائيندي ڪانهي. اها نار ۾ وئي آ؟ چيائين نه. ابا هي وسون ڀلا؟ اڇا رنگ به ساڳيون اٿس. ابا هي ڍڳي فٽ آ، هاڻ اسان کي اها ڍڳي ڏي، اسين انهيء ڪوهون پئسا توکي ڏيون ٿا. چريا آهيو، چي بابي جي ملڪيت ۾ مون کي ههڙي نشاني ملي آ، ڍڳي آئون ڪونه ٿو توهان کي ٿو ڏيان. نه نه بابا، هاڻ اسين مڙس قابو ٿي ويا، ڍڳي ته وٺڻي آ ته اها وٺڻي آ. يعني گهڻن سوالن جي ڪري ڦاسي ويا. ڪثرت سوال، نبي ڪريم فرمايو گهڻا سوال نه ڪيو، جنهن شيء جي حڪم ٿئي بس قبول ڪيو. اب آخرڪار هاڻ سائين هن کي منٿون ڪرڻ شروع ڪيون. هو چيو منهنجو هڪڙو شرط آ ته آئون ڍڳي تان هي ڪوهڻ ڏيندس، پر پوء ڇا ٿيندو، ڍڳي جي جيڪا کل آ نه پوري مون کي سون سان ڀري ڏيو. ابا هاڻ سون گڏ ڪيو. ابا والا به لاٿئون، سائين هي به لاٿئون، سائين ڪنن جا ٽوپس، ابا مايون مرد سائين اهي سون کڻي آيا گڏ. اڳي سڪا به سونا هوندا ها. جي مون کي سونا زيور، سونا سڪا ڏئي، اها مون کي ڀري ڏيو. ان کان بعد ۾ جيئن نه ڀري کي ڳنڍ ٻڌبي آ، کل کي ڳنڍ ٻڌي آئون کڻي وڃان، پوء توهان کي ڍڳي. ابا قبول آ. ميت کي جو اٿارڻو هو. ڪنگال ٿي ويا، ملڪيت سڀ کڻي ڪري اڄ ان شخص جي اڳيان رکيائون، پوء ٿي ڍڳي کي ذبح ڪيائون، گوشت جو ٽڪرو لڳايائون. ان شخص چيو ته مون کي پنهنجي ڀائٽي قتل ڪيو آهي ۽ هو وري مري ويو. حضرت موسيٰ عليه الصلوة والسلام فرمايو ته توهان کي الله تعاليٰ لايا، توهان لک لٽيا، پني پاڻ ۾ چندو ڪيو ته سڄي ملڪ کان پڪ سون گڏ ڪري انهي کي توهان کل ڀري ڏني آ، اهو پاڻ سوالن ۾ ڦاٿو، تڏهن پاڻ ڪريم فرمايو ته زياده سوال نه ڪندا ڪيو ۽ زياده سوال ڪرڻ وارو ڦاسي ويندو آ ۽ ماڻهو پنهنجو پاڻ کي عقلمند سمجهندو آ. رسول ڪريم فرمايو ته نه، سوال جو جواب توهان کي ملي وڃي، خاموشي اختيار ڪري ان تي عمل ڪيو. ڪثرت السؤال، گهڻن سوالن کان به الله کي نفرت آ. آخري حديث جو لفظ، وڪس ڪريه لڪم، ڪريه لڪم، الله کي ناپسند آ، قيل وقال. هڪ ٻئي جون ڳالهيون ڪرڻ، گلا ڪرڻ، هڪ ٻئي جي خلاف ڳالهيون هلائڻ منع. وڪثرت السؤال ۽ گهڻا سوال ڪرڻ، جن سوالن جي ضرورت ئي ڪانه هئي پر سوال پيو ڪري. آخر ۾ فرمايو اضاعت المال، الله کي اهو به ناپسند آ جو مال کي خامخواه ضايع ڪرڻ. جنهن مال ٿوري ضرورت هجي اتي زياده مال استعمال ڪرڻ. اڄ شادين ۾ ڏسو، اڄ خوشين ۾ ڏسو، ضرورت ٿوري مال جي هوندي آ، پر اتي زياده خرچ ڪيو ويندو آ، تاڪه نالو نڪري پئي. پنجن گاڏين جي ضرورت آ، پر هن ڏهه گاڏيون ڪيون آهن، ان ڪري ڀلي هر گاڏي ۾ ٻه ماڻهو هجن، هڪڙو هجي، ان ڪري تاڪه ماڻهو سمجهن شو وڏو ٿئي. اضاعت المال، رسول ڪريم فرمايو الله کي ان مال کي ضايع ڪرڻ جي ڪري سخت ڪاوڙ ايندي آ. اڄ ڪئين ڪنگال ماڻهو ٿي ويا، اڄ ڪئين امير برباد ٿي ويا ۽ ڪڄ تاجر برباد ان ڪري ٿي ويا جو ان ڪري اضاعت المال، هن مال جو قدر ڪونه ڪيو، هنن ضايع ڪري ڇڏيو. تڏهن فرمايو ته اهي شخص جيڪي آهن، والذين اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وڪان بين ذلک قواما الله سبحانه وتعالي فرمايو اهي پسنديده ٻانها آهن جيڪي خرچ ٿا ڪن منهنجي راهه ۾ يا پنهنجي گهر ۾ خرچ ٿا ڪن نه هو ضايع ٿا ڪن نه اسراف ٿا ڪن نه ئي ڪنجوسائي ٿا ڪن، تڏهن پاڻ ڪريمن کي فرمايو، محمد ڪريم تون جڏهن خرچ ڪرين ته نه ڪنجوسائپ هئڻ گهرجي، نه ايترو زياده خرچ ڪر جو پريشان ٿيو، نه هٿ کي مڪمل کولي ڇڏجئين ۽ نه ئي هٿ کي ڀچائي رکجئين. خرچ تڏهن پاڻ ڪريمن فرمايو ته جيڪو شخص ميان روي اختيار ڪري ٿو، درميان روي اختيار ڪري ٿو، نه ڪوئي زياده اسراف ٿو ڪري ۽ نه ئي ڪنجوسي ٿو ڪري، درميانو رستو اختيار ٿو ڪري، اهو ڪڏهن به ڪنهن جو محتاج نه ٿيندو. آهي نه ماڻهو ايترو خرچ ڪري ويندا آهن پوء يار مون کي 5 رپيا اڌارا ته ڏي. ابا تون ڇا جي لاء ٿو اڌارو تو جو خرچ ڪيو ڇو؟ يار شادي ڪيم پٽ جي وڏو منهنجو خرچ ٿي ويو پوئي جي آسري تي پوئو مليو ڪونه ايئن ماڻهو مال کائي هليا ويا. تو خرچ ڇا جي لاء ڪيو شرعي نموني سان ڪرين ها خرچ ئي نه ڪرين ها. ۽ ڪيترا ماڻهو جيڪي ڪنجوس صاحب جي ڪري اولادن مان تنگ ۽ بيزار ٿي ويو. هاڻي اخبار ۾ آيو هڪڙي ۾ ته هڪڙي پٽ پيء جي خلاف مقدمو داخل ڪيو، ڪيس داخل ڪيائين. ڪيس ۾ اهو هو ته پوڙهو مائي هئي، پوڙهي به هئي ۽ ان جو پٽ. انهن ڪيس داخل ڪيو ته پوڙهو ماڻهو جيڪو آ، ان ايترو مال گڏ ڪري رکيو آ، جيڪو ڪجهه ڪمايو اٿس سو ۽ ان کان بعد ۾ جيڪا ڪمائي ڪري پيو، هن هڪڙي کڏ کوٽي، ان ۾ جيڪو آ سو سسٽم ٺاهي رکيو آ، صندوقڙي آ جنهن ۾ نوٽ ڳڻي رکندو ٿو وڃي. اسان کي چٽڻي ۽ بصر ذرو کائيندا آهيون يا اڌ ڍؤ اڌ بک تي سمهندا آهيون. هاڻي ان پوڙهي جي جيڪا کٽ آ ان هيٺان ان کڏڙي رکي ڪري ان ۾ پيتي پئسن جي پوري ڇڏي آ، ان جي مٿان کٽ رکي سمهي ٿو. کٽ کي ٿا ڇڪيون تڏهن به جهيڙو ٿو ڪري ۽ اها کٽ اهي پئسا هيٺان. پوء آيو ان کان پوڙهي کان پڇي ڏي خبر چار چاچا هي چي بابا منهنجو اولاد آ منهنجي مرضي آ ڏيان يا نه ڏيان منهنجي مرضي آ. پٽ چيو ته آئون جوان پٽ ٿي ويو آهيان خرچ هلائڻ لاء گهر ۾ ڪجهه ڪونهي ڪو منهنجي ماء بک ٿي مري اسين بک ٿا مرون هي پئسن جي پيتي جيڪا آ سو پوريو مٿان کٽ رکيو ويٺو آ انهي جي لاء ڪو بندوبست ٿئي. نتيجي ۾ پوليس جيڪو آ سو ان تي آئي پوليس ان جي گهر ۾ ان پوڙهي کي زبردستي جهلي بيٺا پوڙهو ڦٿڪي پيو. پنجاب جي حقيقت آ، اها ڳالهه حقيقي ڏٺي وئي ۽ باقاعدي مون اخبار ۾ پڙهيو. ان پوڙهو ڦٿڪي پيو، پوڙهي کي ٻٽن پوليس وارن جهليو، باقاعدي سرچ وارنٽ کڻي آيا، ان جي پوڙهي گڏ آئي، ان کي پوڙهي کي جهلي بيٺا، ان کٽ کنئي اٿن، کٽ جي هيٺان ان کڏو کوٽيو اٿن، پيتي ڏسن ته نوٽن سان ڀري پئي آ. لاکون روپيا اهو پوڙهو رکيو ويٺو هو. ٽنگون ڏڪن پيون، هٿ ڏڪن پيا. مڻ جي قريب آ ته ڪيڏي مهل سڏ ٿو ٿئيس ۽ ملڪ الموت پيو اتي گهمي لامارا ڏي، تڏهن به هن کي اها سوچ ئي ڪانهي ڪا ته مون کي مرڻو آ، نه پنهنجي ٻچن جي مٿان ٿو خرچ ڪري، نه الله جي راهه ۾ ٿو خرچ ڪري، پر کڏ کوٽيو پيو هجي. جڏهن پئسا پيتي کنيون ته پوڙهو بيهوش ٿي ڪري پيو. سڌو ڪيون ٿي بس هي انهن پئسن کي هٿ نه لايو. جيڪو چئو سو آئون ڪيان. پوء فيصلو ٿيو، پئسا ٿاڻي ۾ ڳڻيا ويا، فيصلو ڪيو ويو ته هاڻ تون هنن کي هر مهيني پورو خرچ ڏيندين، چي بلڪل پورو خرچ ڏيندين، پر پئسا مون کي ڏي ته آئون وري قابو ڪري رکان، منهنجو ساهه ويندو هليو. فيصلو اهو ٿيو ته هاڻي توهان کي هر مهيني ۾ هيتري رقم ملندي، پر ڊي توهان کي هيترو خرچ ملندو، پر پوڙهي کي پئسا وري ڏيو، اها وري ساڳي ٿيلهي کڻي، پيتي کڻي، وري پوليس آئي، ان ساڳي جڳهه تي رکي، مٿان کٽ رکي، نوڪ پوء ويٺو. اهڙي قسم جا ماڻهو آهن ڪنجوس. جن جي لاء حڪم ٿيو ته انهن کي الله تعاليٰ ناراض ٿو انهن ماڻهن مان ٿئي، جن کي زندگي ۾ نصيب نه ٿو ٿئي. حالانڪه الله کي نبي ڇا خوشخبري ڏني آ؟ پاڻ ڪريمن فرمايو جيڪو پنهنجي ٻچن جي مٿان خرچ ٿو ڪري، اولاد جي مٿان خرچ ٿو ڪري، پنهنجي گهر واري جي مٿان خرچ ٿو ڪري، الله جي نبي فرمايو ته ان جي نامه اعمال ۾ الله سائين فرمائي ٿو لکو صدقو ۽ خيرات. الله خرچ گهر واري جي مٿان ڪئين، خرچ پٽ جي مٿان ڪئين، نياڻين جي مٿان ڪئين، صدقو ڪيئن لکون فرمائين، ان ڪري جو هن نهايت بهتر سان خرچ ڪيو آ، خوشي سان پنهنجي ٻچن جي مٿان خرچ ڪيئن جو حق هو، گهر واري جي مٿان ڪئي خرچ حق هو، ابي امان جي مٿان خرچ ڪئي حق هو، ان ڪري فرشتو ان جو حق ادا ٿي ويو، پر ان نامه اعمال ۾ لکو ته هن صدقو ڪيو آ. قيامت جو ڏينهن ٿيندو هن کي خبر ئي ڪانه هوندي ته هن جي نامه اعمال ۾ صدقو ۽ خيرات لکيل آهي. اسان کي ته حق هو ته پنهنجي گهر واري تي خرچ ڪيون، اسان تي حق هو پنهنجي ٻچن جي مٿان خرچ ڪيون، پنهنجي ننڍڙن نياڻين جي مٿان خرچ ڪيون، پنهنجي پٽن جي مٿان خرچ ڪيون، پنهنجي ابي ۽ اما جي مٿان خرچ ڪيون. الله تعاليٰ ايڏو مهربان ٿي ويو، حق ته اسان ادا ڪيو پر اسان جي ان حق کي بهتر نموني سان مالڪ صدقي ۽ خيرات ۾ شامل ڪيو. معنيٰ جنهن ۾ طاقت ناهي صدقي خيرات جي اهو رڳو پنهنجي ٻچن جي صحيح معنيٰ ۾ خدمت ڪري، گهر واري کي ڏک نه ڏي، جيڪو آهي حق ان کي ادا ڪري، پنهنجي ماء پيء تي خرچ ڪري، پنهنجي گهر ۾ خرچ ڪري، ان خرچ کي به الله خيرات ۽ صدقي ۾ شامل ٿو چئي. جنهن ڏينهن تي هڪ هڪ نيڪي جي ضرورت هوندي، نامه اعمال ۾ تنهنجو لکيل هوندو، تو ٻارڙن جي مٿان خرچ ڪيو، پٽن جي مٿان خرچ ڪيو، نياڻي جي مٿان خرچ ڪيو، ان جي پڙهائي تي خرچ، ان جي شادي تي خرچ، ان جي توانائي تي خرچ، ان جي علاج تي خرچ، ان جي معالج تي خرچ، ان جي ڊاڪٽرن جو خرچ، ان جي اسڪولن جو خرچ، ان جي مدرسن جو خرچ، ان جي ڪپڙن جو خرچ، ان جي کاڌ پيت جو خرچ، الله تعاليٰ اهو تنهنجي نامه اعمال ۾ لکندو، هن هيترو صدقو ڪيو، هن هيترو خير ڪيو. ۽ ڪيترا لکين رپيا ماڻهو خرچ ٿو ڪري، سخي ماڻهو. ۽ سخي ماڻهو، حضرت علي سائين جو قول آ، فرمائي ته مون ڏٺو ڪڏهن به سخي کي محتاج مون نه ڏٺو. سخي شخص کي مون ڪڏهن محتاج نه ڏٺو. جيترو سخاوت ڪندين الله تعالي تنهنجي جيڪو مال ۾ برڪت ئي برڪت ڪندو آ. تڏهن فرمائي ته خرچ ڪندا ڪيو الله جي راهه ۾، پنهنجي ٻچن جي مٿان خرچ ڪيو، نيڪي جي ڪمن ۾ خرچ ڪيو، صدقي خير ۾ خرچ ڪيو، ڪنجوسائي نه ڪيو ۽ ايترو اسراف نه ڪيو ۽ پئسي کي ضايع نه ڪيو، پئسي کي ضايع ڪندو الله ناراض ٿيندو. الله تبارڪ وتعاليٰ دعا آهي الله تعاليٰ مون کي اوهان کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي جيڪي نبي ڪريم صلي الله عليه وسلم جن جا ڇھ ارشادات گرامي آهن انهن سڀني تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.